السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج و قوم، وتا گوں زمانگ ءَ ہمراہ کنگ، گوں زمانگ ءِ شریں کاراں ہمگام بوگ، چہ سلیں راہ و رہبنداں وت ءَ دور دارگ، اے ہنچیں کار انت کہ پہک دلی و آگاہی و سرپدی لوٹ انت۔ مردم اشانی بابت ءَ بایدیں ہمیشہ آگاہ بہ بیت۔ اے پہ کینگ و حسد و نفرت مردم شر بوت نہ کنت و شرینی ءِ شری ءَ ہم زت و پچ گپت نہ کنت۔ اے مبارکیں آیت کہ شمئے دیما تلاوت بوت، گوستگیں آیتانی ایشانی نسبتی کہ وإلهكم إله واحد۔ قرآن کریم ءِ اولی گوشداروک عرب و آ ہم مکہ مکرمہ ءِ قریش و آئی ہمراہ و ہمساہگ اتنت۔ آیانی حالت ہمے پیم بزگ و بد حالت کہ قسمہ قسمیں وتی حاجتانی خاطرا آیاں وڑ وڑیں بت و وساچیں معبود تراشتت و ایر کرتت۔ اللہ رب العزت ءَ حکم نازل فرمائیت، إلهكم إله واحد، شمئے معبود یکیں اللہ ءِ جند وت انت۔ لا إله إلا هو۔ مشرکاں کہ اے خبر اشکت، چو چون بی؟ گڑا یکے کہ بہ بی، اینکہ کار، اینکہ ڈبہ، اے جہانداری، جہان بانی، جہان سازی، اے چون بوتگ؟ اے آیت کہ مرچی مئے شمئے دیوان ءِ بحث ءِ درس ءِ بنگپ ایں، اصل اشی تہا اللہ رب العزت ءَ ہرچی کہ انسان ءِ چم و نظر ءَ کیت انت، چہ آئی چاگرد و کش و گور و پہناد ءَ، اے تمامینان ءَ یک جاہ آئی دیما پیش داشتہ و ہما یکیں نظمے آیانی دیما ایر کرتہ کہ اے یکیں نظم گواہ انت پہ اے خبرا کہ إلهكم إله واحد، شمئے معبود یکیں اللہ وت انت و آ ہم ایوکا، لا إله إلا هو الرحمن الرحيم۔ نوں بیا بچار، حقیقت چی ایں؟ إن في خلق السماوات والأرض، یک آسمانانی و زمین ءِ جم و جوڑ بوگ و تیار بوگ و تیار کنگ، واختلاف اللیل والنہار، شپ و روچانی یک دگرے دمبا تچگ، برے شپیں برے روچیں، یک جاہے شپیں یک جاہے روچیں۔ دگہ اختلاف شپ و روچ وت ما وتا انگا دگہ ہست۔ برے شپ دراج و روچ کسان، برے روچ دراج و شپ کسان۔ بلے اے چیزا بچار، آسمان و زمینانی ہما چیز کہ تئی چم و نظر کیت، ماہ و روچانی ہما چیز کہ تئی چم و دید تہا کیت انت و تئی سرا گوزی، بنی آدم، اشانی ہما یکیں راہ و رہبند و یکیں تاوران سرا یکیں رفتار تہا روگ اللہ وحدانیت گواہ۔ والفلك التي تجري في البحر بما ينفع الناس۔ و ہمے کشتی و آپی گراب و جہاز کہ آپ ءِ سرا ترپل انت و گرانیں و مزنیں زنڈیں بارے کوپگ ءَ و آپ ءِ سینگ ءِ سرا ملان انت و رو۔ انچو کہ گوشے کوہے دریا ءِ سرا ایر۔ و اے درا انسان ءِ نفع و فائدہ ءِ کار کن۔ بارتی و کاریتی، سامانانی بارت و کاری، بڈے بارت و کاری، اے تمام کار۔ حالانکہ تو کسانکیں چیزے دریا ءَ دور بدے، ءَ روت، روت تا کجا کہ زمین ءَ سر بی، ہمودا روت۔ بلے اے کشتی کہ آئی وتی جند ءِ وزن ہزاراں کیلو انت، آپ ءِ سرا ترپل انت۔ اے زنڈ زنڈیں و برز برزیں چول کایاں لگت گنشی تو، بلے آ وتی ملگ ءَ وتی سبکیں رفتار ءَ روگ ءَ۔ وما انزل الله من السماء من ماء۔ و اے گپ کہ اللہ رب العزت ءَ چہ آسمان ءَ آپ ایر ریتکا۔ فأحيا به الأرض بعد موتها۔ اللہ رب العزت ءَ پہ ہمے آپ ءِ برکت و بودا مرتگیں زمین ءَ را پدا زندگی و سرسبزی داتا۔ وبث فيها من كل دابة۔ اے زمین ءِ سرا تہر تہریں، وڑ وڑیں، قسمہ قسمیں دلوت و رہندے یلہ دات۔ تالان۔ چہ قطب شمال تا جنوب ءَ بروئے، چہ روچ ءِ ہما ٹکک ءَ کہ در کیت تا ہما جاگہ ءَ کہ برکت بیت و ایر رو۔ ہر ہست، ہشتر ہست، پس، گوک، مرگ، اے دگہ، آ دگہ، تمام دنیا ءِ تہا تالان۔ سردی گرمی ءَ فرق نہ کنت۔ اے وبث فيها من كل دابة وتصريف الرياح۔ اے گوات و ہورانی، اے گواتانی اول ریاح، یعنی گواتانی، اے گواتانی گردگ، گواتانی گردینگ، کجام جاہا کجام گوات بکشی، برے یک گورے گوات پیداگ انت۔ و چہ ہر گورے یک کیت، آ گوات ءِ خاصیت چہ دومی گورے گوات ءَ دگرے۔ سہب ءِ سرا محلہ اگر گواتے چہ گوریچان ءَ یا چہ رودرآتک ءَ کشی، جست کن چہ حال انت۔ مخصوصاً زمستان ءَ۔ یک گواتے گرماگ ءِ بیگاہاں چہ جنوب ءَ بکشیت، جست کن چہ حال انت۔ گرمان ء نیمروچ ٹاکا ء گواتے چہ مغرب ء بکشیت، جست کن چہ حال انت، تصریف الریاح۔ والسحاب المسخر بين السماء والأرض۔ ہمے جمر کہ آسمان و زمین ء درمیان ء لونجان۔ اے دراہ چی انت؟ لآیات لقوم یعقلون۔ اے پہ دانائیں مردماں نشانی انت۔ چی ء نشانی؟ اللہ رب العزت ء وجود و آئی قدرت و اختیار و آئی وحدانیت۔ مرچی درس ہمدا گونڈ گریں کہ تا دراج مہ بی، باندا انشاءاللہ ہمے آیت سرا دگہ لہتے گپ جنیں گوں اللہ ء توفیقا۔ اللہ تعالی اے وقت و زمانہ چہ ما و چہ شما قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت ء توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.